بچه‌های با استعداد بوده که برای اولین بار نمایشگاه کارهای تکنیکی و دستی شاگردان مکاتب ولایت فرا برگزار گردید. در این نمایشگاه به ده‌ها وسیله دستی که از سوی شاگردان مکاتب به گونه حرفه‌ای اختراع و ساخته شده بود به نمایش گذاشته شده بود. شاگردان مکاتب فرا از برگزاری این نمایشگاه کارهای دستی و تکنیکی خرسند بوده و میگویند که در نمودن چنین برنامه‌ها میتواند باعث ترغیب آنها شده تا در آینده اختراعات بیشتری را انجام بدهند. یک روحی تشویق دوستانه میتونه باشد تا که شاگردان تشویق شه تا همچو کارهای انکشاف بده و باعث پیشرفت بیشتر هرچی جامعه بشه. اختراعاتو کې ډیر ششن جوړ شو چې داغه د ډلګۍ څخه زموږ خپل یو ګروپ چې د روشن فکرانه لیسي په نام باندې یاد چې په دې ګروپ کې موږ تقریبا 15 نفر شامل چې وتوانېدل په دې باندې چې یو دوربین او څو دانې یو او دوه دانې توربینونه چې د باد او اوبو په واسطه باندې په لار اچول کېدل هغه منځته راوړل. خوشحالم که در این برنامه همیرا عظیمی یک از مسئولان ریاست معارف را میگوید که این وظیفه هر فرد است تا جوانان و اطفال را به درس و تعلیم سوق دهند. مسئولیت هر کردنی اجتماع چی زن و چی مرد این هست که زمینه را مساعد بکنه به خاطر تعلیم و تربیه نسل آینده کشور. اگرچه استعدادهای خوبی در بین شاگردان مکاتب فرا وجود دارد و تا حال ده‌ها اختراع و کارهای دستی جالب را انجام دادند، اما همکاری و تشویق حکومت در این بخش همیشه مورد انتقاد بوده و کارشناسان مربوطه میگویند اگر به این قشر بالنده جامعه توجه شود میتوانیم از یک آینده خوبی نوید بدهیم.